Çağırken siyoz olmazdım bunu zemiye ne tür bak. Klavyeti aşes kolur delçes valla. Aşeyden thoda peyti dah pandan man yara. तो हेलो गाइस अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह, उम्मीद है आप सब ठीक से होंगे, अच्छे से होंगे। तो मेरा नाम है नासिर और स्वागत है सभी को मेरे YouTube चैनल में। तो आज का सीन कुछ ऐसा है कि उनके छ मौसम बड़े असल, तो विंकन मुनि मुनि उस पे मार रूद, लेकिन उनको रुन दूर तो देख सकते हो उनके यात्री कागज। तो अभी का सीन कुछ ऐसा है कि आजकल छह बराई करें, तो यहाँ पे देख सकते हो Çitrupal durumun, mala sabahı ruhluğun pat rahat et. Kef piyates ruhumuz, mala imanı hiç bari es kırmız ki. To, filhal yedi ağaçız kolur delçiz valan. Ağaç yedin, thoda piyates dah pandan iman yaran. To, iman karbaz has packing. To, meko var edeyim, video bana nasıl tikeyiz. Bu sus var ya ziyade. Ağır time işin iman, kalı şut basın sabahı için yaran. Şam tan çasın eksi jaya. Pıştıran pat vlogu bana o, to kya vlog bana o. لیکن آج سوچ میں تو نہ آج کرو ٹرائی ولاگ بنا تو فلحال کیا کر بم وشت یہاں پہ ترپال ترویت یا کٹھے تو فلحال تل فلحال تل بات سے ترپال تھود تو پتہ وچھو کیا روز بروٹ کو سو سیکنڈ तो भाई लोग देख सकते हो आज ही आज काम बस यही करें। तो गाइस फिलहाल बना बा गणित पेट पांच दस हो बने, तो इतना गारंटी है। یپر آو مامتر بوے پیٹ ہیتھ ٹھیک کم سوز کے اور تو بھائی لوگ پیٹ دہ پندرہ بنائے میں تو یہاں پہ دیکھ سکتے ہو تو ون کیا کر کام ون تھا بھائی اتنا گاس واس شیر تو ون بہم بھائی اتنی تم پہ کرو بارہ اسٹارٹ تو یہ گو پن مامتر بوے کیا شو بنا نا بس بہت تھوڑا سوز میں یہ گاس آئیں گے تو تب تک کیا کر بہ تب تک ترا بہ یتن پانس کی شہر پہ جائے کیا گس آسن یا کیا گس آسن چک پرون بار آئے بولتے ہیں تو بھائی لوگ ونکن کاغذ چھ کے ریڈی یم گئی یتن ژونٹ تو یم سائڈ تھو مے گاس یم سائڈ گئی پیٹ تو سوال کر بہ شروع پتہ وچھو کیا گس بروٹ کن تو یہ پیٹ تھا یتن تو پانچ میں یتن بہن تو بھائی لوگ ونکس بہ ریڈی ونکس ون برائی کریں ایٹ لیسٹ آس مے فور ایئرس آس مے گمت برائی کریں تو وائے مطلب اگر بہ ولاگ چھس امی موجوب کنٹنیو ہیکن کرتھ کین تکیاز بہ چھس صبح نیران چھس شام تہ چھس بہ آسان اکسی جائے پتہ چھس بہ دپان کیا ولاگ بورنگ کیا بنا بہ لیکن آج میں آج کرو ٹرائی وچھو کیا ریئیکشن آئی تہن تو بیا چیز میں مشتی گھنٹہ یہ چینل کرو سبسکرائب پہ مشتی گھنٹہ وچھنے مطلب زو ترے ویڈیو بنائے میں تمہن آس مے وونمت میری چینل کرو سبسکرائب مطلب یاد روزان مطلب یوتھ چھس بہ بزی شام چھس بہ گھر واتان مطلب ہیکتھ چھس بالکل تہ ہیکتھی آسان تو فی الحال تو یہ گئی پیٹ تو اتھ ترا بہ فی الحال گاس تھو بہ اکھ تو برو یہ پانچ تہن پیٹ اکھ Oh!
तो भाई लोग यहाँ पे आ गई है चाय, गई लैप्टन चाय, तो ठीक है फिर मुझे गोड़ने से ना कभी چائے چین سیل گو مزہ مل زمین پہ باقی کن بیس بت کھیون خالی گھس آس انسان یہ بت تو چایا باقی ضرورت ولی میں یہ چائے تڑن چھ تو بھائی لوگ ابھی ہو رہی ہے بارش تو تمہیں موجود پہ جلد جلد پیٹ انہیں تتین یوتن ژھنس تو امہ پہ لوڈ کرنے گاڑی پیٹہ دہ وُہ درائے تو یہ مکلائے ونکس ٹائم ساد اخ تو ون کھو گوڑ بت تم پہ پلان ٹانگ والنک وچو اگر گو پلان اگر دور کرن تو والو ٹانگ نت پی